Yes. So the patient will start to feel this strong beat. البيت اللي تيجي بعد ال البيت اللي تيجي بعد ال pause. يعني راح يحس in this pause راح يحس his heart has stopped beating. بعدين راح تيجي فت strong beat. تضرب his chest. فيحس this strong beat as palpitation. The causes في الحقيقة of this atrial multiple atrial tachycardic are many causes. وممكن تكون هذه stage before development of atrial fibrillation. يعني هذه it carry a risk of development of atrial fibrillation. المانجمنت هي الكنترول اوف يعني symptom and control of hypertension فقط. يعني ممكن small dose beta blocker can controlling these ectopic beat معه. يعني نوصل patient are going to decrease caffeine intake. اكو سؤال لو نعبر الـ ECG يا شباب. اوكي. This one. 76 year old man with breathlessness. 76 shortness of breath. اوكي. Irregular. Yes. يعني واضح واضح أنه this is an irregular irregular ECG. يعني بكل بساطة اسمحينا بس العفو يعني بكل بساطة نشوف هاي المسافة تختلف عن هاي تختلف عن هاي ف this is an irregular irregular ECG. Yes. Irregularly irregularly irregular ECG. الاكسس الريت 150 يعني اعتقد يطلع 140 او 50 maybe. Yes. نعم yes. نورمال اكسس في ويف نوت بريزنت الاكسس نوت نورمال سوري الاكسس نوت نورمال ليد 1 اب و اي في اف داون فذيس از ليفت اكسس ديفيشن اي دكتور نعم بعد شو بيفاين دكتور بي ويف نوت بي ويف نوت بريزنت ذير از فيبريلاتري ويف ذير از نو بي ويف يس بعد كيو ار اس كيو ار اس نو نورمال يعني يس ذس از اي اف نعم اي اف اتريال فيبريليشن يس اي اف انت مرات الاي سي جيات تكون بها مور ذان وان فايندينج الحقيقه فاذا اكو شيء ثاني نحاول ننتبه عليه يعني اي اف يو ار كومبليتلي رايت يس ذيس از ان اتريال فيبريليشن ورابيد اتريال فيبريليشن ديبريشن يس اس ديبريشن وير اكو اس ديبريشن ان في 5 زين شنو السبب في 5 في 6 شنو السبب اوف ذيس اس ديبريشن اول ذيس كيميا دكتور رابط بيتين نعم all the ischemia دكتور نعم all the ischemia تجي كيو ويف هذا ما تجي كـ ST depression this is not an all بس so, يعني ممكن رابط بيتين ممكن تكون سبب نعم عفو يعني due to رابط بيتين تبين ST depression no. هذيك نشوفها بال SVT مو بال IF بال SVT yes low perfusion لا هذا due to LVH يعني أعتقد واضح أنه V5 having tall R والV2 having deep S وتمام يعني إذا نحسب الـ R in, in V5 هذا يطلع 1 2 3 4 5 6 مربعات 7 8 9 11 وشوية تقريبا more than 11 large square في 5 تطلع اكثر من 55 مربع but this is due to LVH LVH فهذا يعني ايضا finding بال ECG so this ECG rapid atrial fibrillation with left ventricular hypertrophy
This is the finding in this ECG. How to manage this patient? DC, doctor, synchronized DC. Doctor, we check the blood pressure. Blood pressure, the stable, hemodynamically stable. Blood pressure 110 over 70. يعطيك هيستوري يقول لك انا صار لي palpitation 3 hours. دكتور الدراك نبدا وياه. Which drug؟ الفليكسن دكتور. البلان مالتنا بشكل عام، البلان مالتنا بشكل عام in this patient انه اول نقطة rhythm control ولا rate control؟ دكتور rate control. Rate. النقطة الثانية يعني ما لها علاقة بالإيج كلش. النقطة الثانية prevention of thromboembolism. النقطة الثالثة prevention of recurrent attack. والمانجمنت طبعا of underlying cause. النقطة الرابعة في ال underlying cause احنا راح نعرفه بالهيستوري وبال examination وبال investigation. نجي على أول نقطة rate control ولا rhythm control. انا قلت لكم انه صار له 2 hour history of palpitation. فاليهمنا بالrate control ولا rhythm control مو بس الايج الحقيقه، الاهم نقطه بالrate control او rhythm control هي ال duration of the atrial fibrillation, attack of atrial fibrillation. اذا كانت الاتاك more than 48 hour or unknown, this is rate control. إذا كانت الأتاك less than 48 hour, we prefer rhythm control. أنا نحاول نرجع rhythm to normal. Okay. بما أنه هو صار له short duration, we try rhythm control. الميثود of rhythm control ممكن تكون عن طريق ال DC cardioversion أو عن طريق الـ drug therapy using some drugs that converting atrial fibrillation to sinus rhythm من ضمن الـ imodaron, الفليكينايد ممكن ترجع الـ ibutolide, dovutolide ممكن ترجع الـ rhythm of the patient to sinus rhythm. لو كان هذا prolonged history of palpitation يعني قال لك صار لي palpitation 3 أيام أو unknown قال لك ما أعرف أيمتى بدأ الـ palpitation ففي الحالة احنا نختار rate control انه مجرد انه نقلل rate of the patient. فاما نستخدم بيتا بلوكر كالسيوم شانل بلوكر ديجوكسين حسب ال indication حسب ال clinical condition of the patient. فهي النقطة الاولى rate control ولا rhythm control اعتقد حسبناها. اوكي بس duration ما اعرف قطع الصوت يمي اذا اكثر من ايش قد 48 ساعة وإذا إذا أكثر من 48 ساعة أو أنه هاي rate control بس ننزل له rate ما نحاول نرجعه سهلا إيه؟ أما إذا كانت أقل من 48 ساعة فإحنا نحاول أن نرجعه إلى sinus rhythm يعني نحاول rhythm control. أوكي هاي النقطة الأولى. النقطة الثانية اللي هي prevention of thromboembolism. فأي patient يجي with such rapid atrial fibrillation لازم ننطي anticoagulation اللي عادة injectable heparin إما intravenously أو يعني إما by intravenous dose أو by intravenous infusion إما الheparin الاعتيادي أو low molecular weight heparin. وبعدين بعد هذا should calculate the CHAD VASC score of the patient. حسب CHAD score إذا طلع الشاد سكور مالته 2 or more هذا يحتاج الى lifelong anticoagulation. اذا طلع الشاد سكور 0 يحتاج no treat no anticoagulation. اذا طلع 1 ممكن ننطي اما antiplatelet او ننطي anticoagulant. وهذا من العمر 67 يعني من العمر لوحده هو محصل 2 فيعني he will need anticoagulation for life. يبقى عندنا treatment of underlying cause حسب الكود. وإذا رجع إلى sinus rhythm فننطي treatment اللي تمنع الـ recurrence
ونحط بيتا بلوكر حتى نمنع الريكرنس او اتريال فيبريليشن. واضح؟ واضح. نعم. نعيدها مرة ثانية لو اوكي. اكو اي نقطة بيها ما واضحة؟ لا دكتور واضحة. يعني انا بالنسبة لي استلمته هذا المريض. انت عندك previous attack of AF. اذا عنده previous ECG كثير راح يفيدنا بالموضوع. يعني انا من استلمه هسه انا ما اعرف هو ذا permanent AF ولا persistent ولا paroxysmal. ما اعرف هو اي نوع of AF. اذا يقول لك دكتور انا عندي قبل 10 سنوات كل صار لي 10 سنوات كل ما اسوي ECG يطلع لي AF. هذا permanent AF. البيرمننت AF انا ما افكر انه رسم كنترول. فقط rate control مع prevention of thromboembolism مع management of underlying cause. إذا قال لك دكتور والله أنا ما كان عندي هذا الشيء سابقا وأنه أنا هذا palpitation يعني مجرد صار له ساعتين ثلاثة فهذا persistent AF. persistent AF إحنا نحاول أنه نسوي rhythm control إذا كان short duration مع البقية يعني prevention of thromboembolism مع treatment of underlying cause وإلى آخره. نعم إبراهيم. دكتور بريزم كنترول نبدي دي سي شكله على الأدوية إذا كان أقل من 48 ساعة. اثنين مسموح. اثنين مسموح. الحقيقة المور إفكتيف هو الدي سي. دكتور ما على الستابلتي بيشنت يعني مو بالضرورة. بالأيف مو بالضرورة. بالأيف بالذات مو بالضرورة. يعني بالأيف حتى لو كان البيشنت يمود أنا مكلي ستابل انت ممكن تنطي دي سي تراجعه ساينس رسم والدي سي ينطيك نتائج افضل من الدراج ثيرابي. يعني الريكرنس انه يرجع بعدين اي اف اقل اقل. هاي الرول مال يعني هيمودايناميك انستابيليتي تطبق على الاس في تي على الفي تي الى اخره. على اي اف مو بالضروره احنا ممكن البيشنت هيمودايناميك ستيبل وننطي دي سي كارديو فيرجن. اوكي دكتور سؤال اذا مزحنا على الانتيكوجولانت. ايه تفضل دكتور. الانتيكوجولانت النيو اورال انتيكوجولانت يعني هل عملها اللي هي ابيكسيبان ومعرفتك وبعد يعني ايش قد تحتاجها تشتغل وهل نقدر نستخدمها ولا لا؟ هذه النيو اورال انتيكوجولانت احنا عندنا اربعه. دابيغاتران هو اول واحد والريفاروكسابان والأبيكسابان هذول ثلاثة موجودين عندنا وأحدث واحد إيدوكسابان هذا ما موجود لحد ما وصل العراق. النيو أورال أنتيكوغولنت يعني تشتغل مباشرة من طنط الدوز. يعني الريفاروكسابان مثلا دكتور حالها حال الهيبارين يعني ما مثل الوارفارين يعني تحتاج خمس أيام. مو مثل الوارفارين. نو الريفاروكسابان مثلا ينطي سنجل دوز ديلي من تنطي الدوز هو يشتغل. الابيكسابان ينطي باي 2 الدابيغاتران ينطي باي 2 فهي راح تشتغل مباشرة. زين اما انه يعني كلها تضمن خانة الانتيكوغولانت هذه يعني حالة حال يعني انت من راح تقرر انه تنطي اولا اول قرار انت تنطي انتيكوغولانت لو ما تنطي انتشفيشن هذا القرار الأول يعتمد على تشاد سكور. يعني هذا البيشنت لو جاك هسه with atrial fibrillation راح تنطي anticoagulant ونطيت DC ورجعته sinus rhythm راح تنطي anticoagulant for 6 weeks من لمدة 6 أسابيع. كل المرضى يأخذون anticoagulant for 6 weeks. بعد 6 أسابيع يجيك المريض وهو لا يزال sinus rhythm تحسب التشاد فاسك سكور. طلع التشاد سكور of the patient مثلا زيرو هذا ما تقول انت تحتاج لايف لونج انتيكوغولانت راح تقول انت تحتاج لايف لونج انتيبليتلت it's enough for you. واضح؟ اذا طلع التشاد فاسك سكور واحد راح تقول له انت ممكن تاخذ انتيكوغولانت ممكن تاخذ انتيبليتلت يعتمد على الايدوكيشن مال البيشنت ويعتمد على ال cost of drug ويعتمد على ال benefit of bleeding anticoagulant and risk of bleeding كلها توازنة لا تنطي anticoagulant لا تنطي antiplatelet.
طلع تشاد فاسكو سكور اكثر من 2 فما فوق, هذا لازم يحتاج انتيكوغولانت لايف لونج بغض النظر عن نوع الاتريال فيبريليشن, سواء كان الاتريال فيبريليشن باروكسيزمال او بيرسيستنت او بيرمننت اي اف. واضح؟ نعم دكتور. هذه اول نقطه, انت راح تنطي انتيكوغولانت ولا ما تنطي؟ طلع عند يعتمد على تشاد فاسكو سكور, طلع تشاد فاسكو سكور مالك 2 فما فوق, اذا انت لازم تنطي لايف لونج انتيكوغولانت. الانتيكوغولانت اللي عندنا اما اورال او انجكتابل. الانجكتابل هو الهيبارين, والاورال هو الوارفارين, والنيو اورال انتيكوغولانت. فبما انه هو لايف لونج فلازم تختار الاورال. الاورال لو وارفارين لو النيو اورال انتيكوغولانت, الاختيار بيناتهم. الاختيار بيناتهم الحقيقه اهم نقطه للاختيار بيناتهم, هل انه هو يعني احنا ما قد ادخلكم بتفاصيل كثير بس بما انه سالت عليها, هل هو فالفولر اي اف الا نون فالفولر اي اف؟ تعرفون الشخص بالفالفولر والنون فالفولر؟ اي دكتور, يعني اذا الكوز كان فالفولر هارد ديزيز او yeah. الحقيقه مو كل فالفولر هارد ديزيز, يعني سابقا كانوا يدخلون كثير من الفالف ديزيز يدخلوها ضمن التعريف الفالفولر اي اف. حاليا طفي الفالفولر اي اف على المودريت تو سيفير ميترال ستينوسيس وبروستاتيك فالف. اوكي, بروستاتيك فالف بالذات ميتاليك بروستاتيك فالف ومودريت تو سيفير ميترال ستينوسيس, بس هذول الاثنين حاليا يعتبرون فالفولر اي اف. البقيه كلتها نون فالفولر اي اف. يعني الى حد قبل سنتين السيفير ميترال ريجيرج كان ضمن الديفينيشن اوف فالفولر اي اف, حاليا لا. البايو بروستاتيك فالف كان ضمن الديفينيشن اوف فالفولر اي اف, حاليا لا. ميتاليك فالف او مودريت تو سيفير ميترال ستينوسيس هذا فالفولر اي اف. كل الكوزز البقيه نعتبرها نون فالفولر اي اف. يعني اتريال فيبريليشن ديو تو ايروتوكسيكوسيس هو نون فالفولر, اتريال فيبريليشن مع ام ار نون فالفولر, اتريال فيبريليشن وذ ايرتيك ستينوسيس ايضا يعتبر نون فالفولر. الفالفولر اتريال فيبريليشن لازم ياخذ وارفارين. اوكي أوكي. نعم دكتور. النون فالفولر اي اف, النون فالفولر اي اف اللي هو كل الكوزات اللي تكلمنا عليها, ممكن ياخذ لو وارفارين لو نيو اورال انتيكوغولانت, والمريض مخير اما هذا او هذا. زين, الافيكاسي لحد الان يقولون ان اثنيناتهم ذا سيم افكت, ذا سيم افيكاسي يعني ذا سيم بنفيت, بس السايد افكت اوف وارفارين اكثر. يعني الوارفارين يحتاج الى ريجولار فولو اب بي تي اي ان ار, اكو فد دراك تو دراك انتراكشن لازم يتجنب المريض, اكو فود دراك انتراكشن, اكو نوع من انواع الفود لازم يتجنب المريض. فهاي ديس ادفانتج اوف وارفارين. النيو اورال انتيكوغولانت ما بها هاي ديس ادفانتج. Disadvantage مال النيو اورال انتيكوغولانت, اهم disadvantage انه it's costly. Costly, yeah. يعني المريض اللي ياخذ ريفاروكسابان الاصلي, طبعا يعني نتكلم على براند الشركة الاصلية, تكلف المريض اللي هو single dose daily, يكلف المريض شهريا بحدود $140 العفو لا $110 تقريبا, $140 يكلف المريض. في حين ان الوارفارين الشهري الحصه الشهريه ما تكلف المريض 5000 تقريبا. اوكي, نعم اختي. يس, هذا بما ان انتم دخلتم بهالموضوع, سالتم في هالموضوع فدخلنا بهالتفاصيل. اختيارك ان انت تنطي انتي كوغولانت او ما تنطي اعتمادا على تشاد سكور. تنطي نيو اورال انتي كوغولانت او وارفارين اعتمادك على الفالفولر اي اف او نون فالفولر اي اف. طلع نون فالفولر اي اف انت مخير,
لو وارفرين لو نيو اورال انتي كوجنت. ايهما مور افكتيف؟ نفس الشيء. ايهما اسهل بالتعامل وافضل للبيشنت؟ هما النيو اورال انتي كوجنت طبعا، لكن على حساب الكوست، على حساب الكوست اوف ذيس انتي كوجنت. اوكي، فاذا المانجمنت ان سوش بيشنت يعتمد على التايب اوف اتريال فيبريليشن. اذا انا اعتبرت هذا الاي اف بيرمننت اي اف اعتمادا على البريفيوس ريكورد مع المريض، فمجرد راح انزل الريت اوف ذا بيشنت وانطي بريفنشن اوف انتي كوجولنت. اذا اعتبرتونه بيرسيستنت اي اف يعني اعتمد على الديوريشن، شورت ديوريشن راح اعمل ريتم كنترول، لونج ديوريشن ريت كنترول، واضافه الى البريفنشن اوف انتي كوجولنت. اوكي نعم، عندكم اي سؤال اي استفسار؟ لا دكتور ماشي. دكتور كمل بسيشن ثاني، تعبت نكمل بسيشن ثاني بعدين. دون استمر لازم ما يخلص لنا بسيشن ثاني والله دكتور. بس دكتور خلينا نستمر شويه وبعدين، لانه هي بقت كثيره، هما بقى كمية كثيرة الحقيقة. فكيفكم أنتم؟ أنا ما عندي أي شيء. خلي نشوف هذا اللي بعده. اللي تجي بعد 60-year-old woman with hypertension. What is your finding? هو regular rate about 100 regular regular دكتور regular، لأنه يعني here نشوف، إذا نشوف هاي distance تختلف عن هذه وتختلف عن هاي وعن هاي. it is irregular والريت هم رابط، يعني هم لازم نحسب في 15 مربع إيش قد تطلع لنا كوارث كومبلكس ونضربها في 20. دكتور P wave not present. P wave not present yet. The QRS wide. QRS wide. QRS يطلع بالضبط واحد ثلاثة، هذا يطلع أربع مربعات. Yes, it is wide. Yes. So, what is the diagnosis? Dr. VT. VT regular. الVT regular. Yes. الVT يكون regular. So this is, بما أنه it is irregular, this is not a VT. This is not a VT. هذا يبقى ممكن AF مع البندل برانش بلوك. Yes. Yes. تبقى أنه this is AF in a patient with bundle branch block. نقطة. النقطة الأخرى أنه this is a pre-excited AF. أنا ما شايف الاتجاهات قبل، يعني أنا أستعد أشوف أنت من اللي تسمع. هذا ممكن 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 يكون WPW وصار الـ patient atrial fibrillation وكل الـ atrial fibrillation is conducted through the accessory bundle. تحول إلى يعني QRS complex rapid and wide QRS complex with irregularity. قد يكون هذا يعني pre conducted pre excitation. فهذا يعتمد على انه the previous history of the patient، ولازم نرجع ال patient الى rhythm control، وبعد rhythm control بعد ما نرجعه sinus rhythm نسوي ECG. اذا طلع بال ECG normal فهذا راح نعتبره او طلع عندنا بندل برانج بلوك، فذيس از اي اف ان بيشنت وذ بندل برانج بلوك. اما اذا طلع بالاي سي جي اوف ذا بيشنت دبليو بي دبليو،
فمعناته this is a pre-excited. Okay. يعني Alexer IF in patient with bundle branchioblast. وهي left bundle branchioblast. أعتقد we should stop here. أو next week هو إن شاء الله راح يكون عيد. كل عام وأنتم بخير مقدما. فنحاول نحدد إن بلكت session قبل هذا. قبل نحاول بلكت أبو بكر تتفق مع الطلاب. بلكت مع دكتور الجمعة. هذا ما عندوش. الثلاثاء والجمعة عندنا فراغ يعني ما أعرف على مجالك. الثلاثاء غدا يعني تقصد. نعم. نتخابر غدا. نتخابر غدا قبل الفطور مثل ما خبرتني اليوم. ونتفق. إن شاء الله. إذا أكو أوكي من جال نكمله غدا. إن شاء الله. أوكي احتمال يحتاج إن أكثر من سيشن لأنه قد يكون. إن شاء الله دكتور. أوكي يلا بالتوفيق إن شاء الله. مشكور دكتور. أهلا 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 أ